ሰላም ተኸታተልቲ ጎብለል ሚድያ ከም ዝፍለጥ ዝተፈላለዩ ናይ ዕዳጋ ሓበሬታታት ናባኹም ዘቕርብ ቻናል እዩ። ኣብ ቻናልና ሓሳብ ኣስተያየት ክትህቡ እንተደሊኹም በዚ ኣብ ታሕቲ ዘሎ ስልክ ቁጽሪ ናይ ዋትስኣፕ ስልክናን ከምኡውን ብቴሌግራም ኢሞ ክትረኽቡና ትኽእሉ ኢኹም። ይደውሉ። ዝተፈላለዩ ናይ ሓበሬታ ዕዳጋ ካባና ክረኽቡ ይኽእሉ እዮም ተመልከትና። ንሎሚ ሒዝናልኩም ቀሪብና ዘለና ዓቐን ካሬ 70 ካሬ ዝኾነ ክሳብ ፕላስሪ ዝተዛዘማ ፕላስቱ ዝተዛዘማ ግራውንድ ብቻ ዝተዛዘማ ከምኡውን ክልተ ህድም ኮይነን ዝተኸፋፈላን ክልተ ዝተሃደማን 70 ካሬ ሒዝናልኩም መፂናን ለና ተመልከትና። ንክትከታተሉ ብኽብሪ ንዕድም። ንቻናልና ሓድሽ ዝኾንኩም ናብ ኩሉ ንክባጻሕ ሼር ሳብስክራይብ ይግበሩ። ሰናይ ምክትታል። بقدامنت نقربلكم تملكتنا زاتريوا زلكم كتريا 70 كاري زيت مسل بصفت استزرحت نمشط از قربت 7 كاريا تملكتنا كساب جي بلاس 3 استزازمت منم سغودلا زيبلا كبابي ازلمع كمزا تريوا لكم كل هنصتو تزازيمو سبزعتو مندر يتملكتنا أنا وشت أتينا فيديو قريتنا كيناريكم تملكتنا بتوشتي تكاريت سلزلو نزوم تكاريتي أو سيفتي كبالينا بدق خوينا أنا قريت لكم زلنا قرص جزائي ويم كريعة زدلي كأدق زدلي جن بأكلنا بتبوتا وسيدنا بدن بيكناري خوانا تملكتنا كنجلس لهم نفتي ما كم تملكتنا زي أتمثل سريتي جي بلاس 3 زتزازمت 7 كاري واقع أكندي خوني لهم تحسبوا كم زلكم منم طرطر يبلنان نايزي اواغا 13.5 مليون بريو زي كنبلتلنا جن دردر لويو مسياتي كنراخبكم اب تحتي نابزلو ناي غزانا سرحتي دللا سلك قصري يدولو عداغن شواطن كنراخبكم دلواتينا نحنا يدولنا كنراخبكم ينا استنقصل تملكتنا بمقصال زي اول بتمساسالي كسب جي بلاس 3 بصفت زتزازمت عقن كاريا 7 كاري زخونت نمشطا زقربت غزايا تملكتنا كم تتريو كاب حصورا جميرو معصوتاتا كسب جي بلاس 3 بصفت زتسرحتيا كبران تملكتنا زي انا معداك دليت زلكم نابتا نمشطا قريبا زلا بأكال قريبنا وي مس وكيلاتكم بدنبي زاغزا كنريكم نخلينا إذا هنص أزيا كوانا أسفالتي مالتون بوتي أسفالتي 7 كاري زلو نتحتي بعل 10 أسفالت مالتي بقلبات تركب كمون كاب أنقلو خالقيت غزايا مچم كم مخرحو أنا زيال كتملتكم يبلان بحالية تملكتنا كبابي اون دارغا خلو زلمع سبزعاتو زلمع كبابي متملكتنا زي اكي تملتكم زبلحون نتاو مخري كلغسلكم يدلي تملكتنا نايزي اواغا دما 13 مليون بريو بتبتحت زلو سلك قصري يدولنا مس شياطي كنراخبوم تملكتنا قبل الميديا تكتاتلو زلوكم قبل الميديا ناب تملكتي زتفلالي حبريتا عداقا زقرب چاناليو حبريتا واقا بوتان مريتن ناي شقطا توقعو واقا ناي ورقن الباساتن واقوم حبريتا ناب تملكتي زقرب چاناليو نشانالنا حدش زهونكم سابسكرايب لايك شير يكبرو ناب كلو كباس حدما بدنبي يحجزونا مغنياتو شير يكبرو لنا مو ناب كلو كباس حبريت عداقاون بزاقات عمكنا كافلوكم انت مالتي تملكتنا حزد ما تملكتنا حبريتنا الناقد صدقيو
እዛ ግራውንድ ፕላስ 1 ዝተዛዘመት ግን ክሳብ ፕላስ 2 ዝተሃደመት ዓቐን ካሬኣ 70 ካሬ ዝኾነት ዋጋ ክንገልጸልኩም ናይዚኣ መነሻ ዋጋ 9 ሚልዮን ብር ድርድር ዘለዎ እዩ ይደውሉ ምስ ሸያጢ ክነራኽቦም ኢና እዚኣ ድማ ተመልከትና ከምታ ትሪእዋ ዘለኹም ክሳብ ፕላስ 1 ዝተሰርሐት ኣብ ጫፍ ክልተ ኣንጎሎ ትርከብ ናብ ምብራቕን ናብ ደቡብን እትጥምት ንመሸጣ ዝቐረበት እያ ተመልከትና ኣብ ውሽጢ ናይ ፊኒሽንግ ስራሕቲ ተርፎ እዩ ሽንቲ ቤት ዝተሃደመ እንትኾን ብዝበለፀ ተመልከትና እስቲ እዛ ስዒባ ዘላ ንዛ ገዛ ትገልጽ ቪድዮ ክንጋብዘኩም እሞ ናብ ዋጋኣ ክንምለስ ኢና ናይዚኣ ዋጋ 5 ሚልዮን ብር ተመልከትና ነዚኣ ንምዕዳግ እውን ብተመሳሳሊ ይደውሉና ሕዝውን ንመሸጣ ዝቐረባ 70 ካሬታት ምርኣይና እናቐጽልና ኢና እዚኣ ድማ ከምታ ትሪእዋ ግራውንድ ተዛዚሙ ማለት እውን ፓርቲሽን ዝተኸፋፈለ ከምኡውን ኮለን ናይ ግራውንድ ፕላስ 1 ደው ዝበለ እዩ ተመልከትና ልስን ብቻ ይስተርፎቲ ኣብ ግራውንድ ዘሎ ዝተኸፋፈለ ብሎኬት ናይዚኣ ዋጋ ድማ 4.4 ሚልዮን ብር እዩ ድርድር ዘለዎ ማለት እዩ በተብታሕቲ ዘሎ ስልክ ቁጽሪ ይደውሉና ኣብ መወዳእታ ብጽፈት ዝተሰርሐ ክልተ ህድም ዓቐን ካሬኡ 70 ካሬ መሸጥ ዋግኡ ድማ 5 ሚልዮን ብር ከምታ ትሪእዋ ዘለኹም ጽፍፍ ዝበለት ክልተ ህድም እያ ተመልከቲ እዚኣ እውን ከይተምልጠኩም ደውሉና ኣብ ቀጻሊ ፕሮግራምና ድማ ተመልከትና ዝተፈላለዩ ናይ ባዶ መሬት G+1 ዝተዛዘመ 140 ካሬን ካብኡ ብላዕልን ከምኡውን ዓበይቲ ህንጻታትን ካሬኦም ሰፋሕቲ ዝኾኑ መሬታትን ሒዝናልኩም ከም ንመጽእ ቃል ንኣቱ ቻናልና ሰብስክራይብ ላይክ ሼር ይግበሩ ሰናይ ቅነ ሰላም ንዓድና